أفقري متأممان مسارتهاونا أتوانا نجاري بزي متأممان فقري تتوكليو مالت ليخون زبط وانا نجاري متأممان زي بلو هيوت أيخوني فقراو هيوت منم عينة نجارم كان كتسرة متأممان يدلي سلامات كورات خطاتلي لو ما عنت لهم تلمود لفقراو هيوت من كتكم يلا لحسب هو حاسة حيزر خدمتين له إذا فيديو زسك عم بتجرب شاب من كتال كابز فيديو تربحت لك تكون أيجاب ذكر له لذا كان حدش تلحق خوين خلنا لذا كان سبسكرايب ولا جبركم بيت سب كتكونا جرجانا أيو لما عند حزر خن لما تأو حاسب حد ودي خدمة مأمان خي تاي كترينيكي تاي اندحر أريوكي كتام يزلك سكون خمالك يفكرك ينزبلك وإذا ما قالوا نزهبك خلو كتامن إنك وإذا ما قالوا زهبك بمولو تأماني مالتي خواني بفلاي عبزلو مزابن أود أتو بتعمد أجمعنا سجار خوين لولو نجرتايو متأممان زي ما قال بحادثة بقى يعملك إيه منامن يجمر كاو أمونجو عطف يلي خال ريليشن يجمركي كاو بقى من مسخريدي أبلي خلو ساعات حاديكو كي خال أنا حدا ودي قدم مأمان تاي كترنيك تاي تاريخ اللي حادثة كأمن لك وإذا ما هم عين تود خي كأمن لك كسام ودات عند حرصني خي إذا فيديو عند حريق يا خوين خي مانم أمنت قبل لا يخلي مانم كشودك يا خالي مانم كتالي لك يا خالي اتنا مجمرا نجر كنجرك حدا ودي قدم مأمان خي كتفلت يزلك نجرنيو الصوتنا مجمرا نجر تايو ناي حلافينت سبديو بزح غزي سب زي يستوعلو ግን بتعم تتقامنا على فقراو ህይወት መሰረታው ለሆነ ነገር ዘዩ بزح سب يفكرك يبزي باخ ምናምን ነገር ገለገለ ነጊሩክ مساخ ህይወት ጀሚሩ حلافينت እንደحر زي يسمعو ኮይኑ صباح بزح غزي مساخ مصلح አይ مساخ ዘለነ ስምዒት ምናምን ከዝለል ተወደ በቃ ጠጣው ነበር በቃ ሐምዛ አይነት ማህበረሰብ ማዓት ኮይኑ ነው بزح سب ሐምዛ አይነት ሰው ኮይኑ ነው ፍሪደም ይልመስል ነገር ግን حلافينت ናዘይ ሙሳድ ሰገብ እዚህ ልክርደ ክሌል ነግረክ ለሆነ በብዙህ መንገድ በልተፈላለ መንገድ ሐላፊነት ናይዘ ጉድል ሰው ባህሪ ከምዛ አይነት ስታፋት አለው በቃ አይደለኪ ካብሎ ማንተጠው ነበር እዚህ ሐላፊነት ዘይስሙ ዓሳ ጽባህ ዛጓል ዚያሲ ምሳይ ያኔራ ናተ ያኔራ ምሳይ ህንድዝ ማዓልታት ህንድዝ ዓመታት ህንድዝ ጊዜያት ሉዝ ገይራያ ይሩ ሐላፊነት ዘይወስድ ተኮይኑ በቃ አብልኮነ ሰዓት እሷ አብዝ ተሞቸው ወይ ደማ ፍቅሩ ዝተወደ አብዝ መሰለው ጊዜ كحدك يخلي إذا ما تبتع مسجم نجار اتمبر خلاي لك نجار كاب منم عين التسنو نسأل بزح حساب لي يستوعلو ما بزح يسوي نبعلو الخونة التعبابية نبعلو الخونة لايف ستايل نهوي إذا التعبابية وحزوي لا حنت تقول خير لخال مكنياتهم أبزم بدك عبتلو أبصبو بوتا لعبنيو أحماء بوتا لعبنيو أبصبو بيتسوي لعبنيو أحماء بيتسوي لعبنيو إذا هذا زي تعينت تصعنتونيو تعينت أبيهوت تعينت شخم منيو مكنياتهم سب خمسة عاوي خمو يكنبر الخال سب خمسة لمودو خمو يكنبر الخال سلازي تعينت عملها ختانيو نحرر تعينت عملها ختانيو نفقراو هو تعينت ملكتانيو نقولا نستيتي تعينت الرعايانيو إذا نجرزي كرم ما نختريو كتستوعليو كخلنيكي مكنياتهم بزوحات عقالات لا تقودا بزوحات عقالات حماق متقعت لا بسحل النوريو لنا كجمرات الله بفوري اللي جمرة آمينا نو أفكيرك يلوون أفكارك يتوهايلو بسنة سرعات بكا تصبق جزي حليفهم يوم الباك جراوند نايت سما إن السلازة يتفلت أكل فقر بزمثل تشمبل ويدا ما فقر بزمثل خوانا نقر تشفينو تمان إنه زي ترى يتصنعمو تتخكلين يا مان إنه تعوز قلة سألو ساعات بكا كاب أراويت زي قدر السبب هون ما أدري سلازة إذا سبزي تعينت سعنتونيو أهم عينك محاضرة سبب عادي بشوف جزي مجمرة ديت كتجبرات اللهن مجمرة مسود كتفالت أكتك قرارات اللهن تخكلنيا اندحر بتخكل الداميس خنقين اندحر بتخكل فاليو خنو اللي تنججرو بقى هم عينت سو مخانو لمفلت بتعم قليلين جن سو إنجوي الجبر بس خذ شات تجورية الله توقعية الله ويب تليجرام كوني خل ويب فيسبوك كوني خل بالخونة بقى بسوشيال ميديا توقعية الله حادثة للناجر كيل صحفة الخمنام النجارات باك جراوند ويناجروا يوم كم من تعينت محاورة سبي وسيو تعينت خمل كتاني وسبب إنه هم يدفرته هم يدولايو اللي قال له ريسبكت هند من تعين إذا تاتزي بقى نجاجرو تفلتوا يتخلي أخي سلزي كابس عنتو نسالي كابس عنتو نسالي خونسا هيخوني الأخي لو علونا يتكلم بالتعامل عارسو لا جود لنا برسالة كأولا لك نجركي دائما فقر إني هودو بزح جزي سلل تمجاجة هاري ليش نجمري بزح جزي تايب حال سلل مسلكي تايب خسل المسلكي بقى لمتنك سلل مسلكي وإذا ما عد ما في سلل خونه بقى ريليشن تمسرت سلالك لك أي خوني ريليشن تمسرت وإذا ما
በቃ ለሆነ ሳምበዲ ወድ ስለለሆነ በቃ ይምጥንን ስለለሐስኺዮ ትክክለኛ ወድ እዩ ወይ ደግሞ ትክክለኛ አፍቃሪ እዩ ማለት አይሆነ የፍቅረክ ብዙሓት አጓላት ላይ ተስተዋለው እዚ ጓል በተፈጥሯ ፋሽን ዲያ በጣም ውበትን ያዋ ቁንጅናን ያዋ ጽባቀን ያዋ ስለዚህ ማንንም ወዲ ራንደም በቃ ክፎት ያይኸዲ ማንንም ሰብ በቃ በፍላይ ዓርሳ ትሕላ አይነት ጓል እንድሕር ኮይና በቃ ሪኪን ድሕረው ይሕዮ ምናምን ወዲያው ድሕር ሪሌሽን ደይ ሁሉ ምናምን በቃ ላዋኺ ሽፍት ክገብር ይኸዲ ግን እዚ ፍቅር ድዩ ናይ ማን ፍቅር ድዩ ፍቅር እንድሕር ሒዝዎና ምሳኺ ስቆይሉ ስምዒት ግዚያዊ ለሆነ ነገር እንድሕር ደል ትፈልጥሉ መንገድ ክህልክኸልኒዮ እንድሕር ላይ ኮይኑ ግን سويل خبك سمعت سلال اللوز سبزي مساحة صبوك زي سلال حل فلوس سلال تموتشاتهم تايب خسلال المسلكي كلاس خسلال المسلكي مزيسها مغزال قليل مسير سلال تريكي نايخ سول ميت ويدما نايخي ناي فقر مزعمد يمان ايخوني سلازي فقر كهلتالو منم كي تنغاغر خمر دداي كالي منم كي تباهلخا منم كي طيقيو دليت فكر دالك خالي منم كي بلخيو عمل خاخته خمنام اخير كنبر يخالي ليت فوتيو ነገር حنت مع التغاغي اي غبره عند حل فكره قول ስለዚህ ከነግረኪ ፍቅር ሒዝ ወዲ ምሳخለሉ ናማን ፍቅርን ይሆሎ ናማን ዲዩ ዝምሳخለሉ ስምዒት ናማን ዲዩ ጊዜያዊ ዲዩ ነገር ልደሊ እዝታት እንድሕረስተው ዒል ኮይንኺ ማንንም ሰስ ቆይሉ እምነት ክበላ ይኸዲ ማንንም ሰ ያአምነከ ይላልክ ማለት ዝለ አምንኺዮ ወዲ ክጻወታል ይኸዲ ስለዚህ ከነግረኪ አስተውዕሊ ቀድመ ምእማን ቅድመ ሁኔታ ለይውሉ እምነት ለፈጣር ብቻ እዩ አብዝሎም ዘበን በተለይ ከተስተውዕሉ የለለክ ልብኻ ልድርበሉ ልብኻ ልወሃበሉ ሓደ ፈጣሪኻ ብቻ እዩ ምክንያቱም ፈጣሪ ወደካ ሓማኻ ጸበኻ ሕማቅ ግዜ ጽቡቅ ግዜ አይብሊ በቃ አንኮንዲሽናል ላቭ ልብሃል ና እግዚአብሔር ወይ ደግሞ ና ፈጣሪ ፍቅር ብቻ እዩ ናሰብ ግን ተቀያየረ እዩ ስለዚህ በብልሓት በመስተውዓልኺ ዓርስኻ ክትሕግዝ ክትኸልኒከ ዓርስኺ ኣብዚ ህይወት እሱ አስተዋጽኦ ከለየክ ክኸልኒዮ سقولو بقى سلالتموچه كمساخ خويلنيو ማለት ሪስክ ነው ማለት እዩ ካውለለ አመለኻኸታው ሃመዩ አተሐሳሰባው ሃመዩ ማለት ሰብ ከም ዝሐስወከም ሰብ ከም ፍልጠቱ ይዝ ነበር ከማንባብረው ሐምታ አንተወል ነገር ኮይኑ አተሐሳሰባው ሃመዩ ፍቅር ዘሎ ሪቱ ሃመዩ እዚ እንድሕር ላይ ትፈልጥ ኮይኑ ወይ ከዝል ኣብነት ሕማቅ በቃ ሕማቅ አተሐሳሰባ ለሎ ወዲ ንጓል ጽቡቅ አተሐሳሰባ ከልዩ ኢላ ሓሰባን እና አተሐሳሰባ ሃመዩ ወይ ደግሞ ተቀይሩ ትخل አይነት ሰው ነው ኢቭን ኢትስ ኦኬ እንድሕር ጀሚር ኮይኑ መስኮነ ወዲ ድሕር ግዜ እዚ ሰብ እዚ እዛ አተሐሳሰባው ወይ ደግሞ ሕማቅ ለሆነ ነገር እንድሕር ሃልዩ ክትቀርፉሉ ልካል አይነት ሰብ እዩ ማለት ሃንድል ለምግባር ከቢድ እዩ ቀሊል እዩ ሰብ እዚ ክትፈልጥ ክትخلነይኪ ምክንያቱም ናሎም ዘበን ሪሌሽን በጣም ፈተና ኮይኑ ወለሎ በቃ ናእምነት ኬዚ ናእምነት ኢሹ ስለዚህ ቅድመ ምእማን ከተስተውዕሉ የለለክ ነገር ነው ፍቅርን ይወዱ የፍቅረክ ዲ ስምዒት ዲ ሃም ዘለንገብጎሉ ወይስ ፍቅር ማለት አይኖ ስምዒቱን ፍቅሩን አ ስምዒት ዲፔንድ ገይሩ ልግለጽ ነገር እዩ ግን ይፍለጥ እንድሕር በላህ ኮይንኺ እንድሕር ጥበበኛ ጓል ኮይንኺ እንድሕር መስተውዕል ኮይንኺ እንድሕር ርእስኺ ትጥቀምለ ኮይንኺ እመንኒ እልብለክለሁ እዚ ወድዚ ክጻወተል ከይትፈቅድሉ ወይ ደግሞ እዚ ከላግጸል ከልመጽ በቃ የፍቅረክ ይላበለ ናታለለ ምናምን ነገር ስኻብል አምን ነው ሰዓት ደስ ደውሎ ነገር ተጠቅሙ ከኸድ ለሐስብ ወድ ታልዩ መፈናፈን ቦታ ይቱ እዚ ከዝል ነግረክለሁ ነገራት እንድሕር ትገብር ኮይንኺ ፍቅሩና ማንዲ አመለኻኸቱ ሃመዩ ናይ ማህበረሰብ ወይ ደግሞ ናይ ሕማቅ አተዓባባያ ተጽዕኖ እንይወሉ ሐላፊነት ይስምዑሉ ጽባህ ሐመኽ ጸበኽ ኺሉ ክልወጥ ይኸልሎ ማለት ሐላፊነት ዝስምዑ ሰብ ሓደ ግዜ ተቀቢልክ ነው ማለት ፎር ኤቨር በሳኸይ እንድሕር ሐላፊነት ዝስምዑ እዩ ለአብነት ሓንቲ ጓል ክትወልድ ተላ ምናምን ትቀየር አዛት ታይም ሐላፊነት እንድሕር ላይ ይስምዑ ኮይኑ በቃ እዚ ታዩ እዚ ክብለክ ይኸል አነ ናዓላ ችግሩ ባዕላይ ትሕሊ ምናምን ነገር እዩ በቃ ምንም ንሽተይ ምክንያት እኹል ያ ግን ሐላፊነት እንድሕር ዝስምዑ ግን በቃ መሳይ ስለልኾነት ቆያ ስለልወለደት ቆያ ኢሉ ጅምእተይ ሃምዝ ግበር ኢሉ ከስተኻኸለክ ይልኸል ለምንታ ሐላፊነት ስለልስምዑ እና ዞም ነገራት እንድሕር ይኸዮ ኮይኑ ዞም ነገራት እንድሕር አስተውዕል ኮይኑ ሓደ ሰብ ድመማን ቀሊል ይኾነኪ በዘፈቀደ ስምዒት ስለለለ ወይ ድማ ውሽጥ ኺል ዝሰብሱ ድሌት ስለለለ ወስቆይ ከአሚን ኸየኒ ማለት ግን ኣብ ሪስክ ይኸኒኺ እንድሕር ጀሚር ኮይኑ በዘኸዝል ነገር መሰረት ረአዩ መጻም ድኺ እንድሕር ላይ ጀሚር ኮይኑ ድማ አምሮክ በዘኸዝል ነገር ነገራት ቃኒ ከተጻንሕሞ አዛት ታይም ሪሌሽን ልባሃል ከመጻል ከተሎ በደስታ ህይወት ማንንም ሰው ከይ ተጫወተልኺ ማንንም ሰው ከይ ተላገጸልኺ በደስታ ህይወት ኽልክ ትመርሒ ይሕግዘክ እዩ
نهار ما عند حسابي زينيو كسام ودعتها مساي سلال صنعخن يغني لي إذا فيديو نحن تموتشي كن خوينو لايك مدوار كي ترسع لو خالو تحواتهم كويس صح من تاندما شير بقوار لي لذي channel حدشت نحن خوين خلنا لذي channel سبسكرايب لا جبرهم بيتساو كتخونا أو قصال بريدكو فيديو تات هيوتهم أبديت كتجبرا نجابزك لنا بعصال فيديو كسام دراها سلام